ذکر رسول پاک ہے جب سے زبان پر رحمت برس رہی ہے میرے خاندان پر، رحمت برس رہی ہے میرے خاندان پر۔ اور حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ آپ فرماندے نے کوٹھے تے چڑھے ایک فریدہ، کوٹھے تے چڑھے ایک فریدہ، گھر گھر بلدی آگے، میں سمجھی کہ میں لٹی یہ تے لٹیا سارا جگ۔ کیوں کہ خواجہ صاحب آپ سلطان العاشقین کی، آپ نو مقام ملے سلطان العاشقین کا، آپ عاشقاں دے سردار نے۔ حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ آپ نے جدو چار جو پھیرے نگاہ کی تھی، آپ فرماندے نے میں جدھر ویکھے مینوں حضور دے دیوانے نظر آئے، میں جڑے پاسے ویکھے مینوں